أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. وما كان لنفس أن تموت إلا بإذن الله كتابا مؤجلا. ومن يرد ثواب الدنيا نؤته منها ومن يرد ثواب الآخرة نؤته منها وسنجزي الشاكرين. وكأين من نبي قاتل معه ربيون كثير فما وهنوا لما أصابهم في سبيل الله وما ضعفوا وما استكانوا والله يحب الصابرين. وما كان قولهم إلا أن قالوا ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. فآتاهم الله ثواب الدنيا وحسن ثواب الآخرة والله يحب المحسنين. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك الدار الآخرة نجعلها للذين لا يريدون علوا في الأرض ولا فسادا والعاقبة للمتقين. من جاء بالحسنة فله خير منها ومن جاء بالسيئة فلا يجزى الذين عملوا السيئات إلا ما كانوا يعملون. إن الذي فرض عليك القرآن لرادك إلى معاد قل ربي أعلم من جاء بالهدى ومن هو في ضلال مبين. وما كنت ترجو أن يلقى إليك الكتاب إلا رحمة من ربك فلا تكونن ظهيرا للكافرين. ولا يصدن
يسألونك عن آيات الله بعد إذ أنزلت إليك وادع إلى ربك ولا تكونن من المشركين ولا تدع مع الله إلها آخر لا إله إلا هو كل شيء هالك إلا وجهه له الحكم وإليه ترجعون صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل ألا تتخذوا من دوني وكيلا ذرية من حملنا مع نوح إنه كان عبدا شكورا. وقضينا إلى بني إسرائيل في الكتاب لتفسدن في الأرض مرتين ولتعلن علوا كبيرا. فإذا جاء وعد أولاهما بعثنا عليكم عبادا لنا أولي بأس شديد فجاسوا خلال الديار وكان وعدا مفعولا. ثم رددنا لكم الكرة عليهم وأمددناكم بأموال وبنين وجعلناكم أكثر نفيرا. صدق الله العظيم. بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله. فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا. فمن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق. ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
أولئك لهم نصيب مما كسبوا والله سريع الحساب واذكروا الله في أيام معدودات فمن تعجل في يومين فلا إثم عليه ومن تأخر فلا إثم عليه لمن اتقى واتقوا الله واعلموا أنكم إليه تحشرون آمنت بالله صدق الله مولانا العلي العظيم جس کا ہے تو جہاں میں وہ میرے آقا کی روشنی ہے اجالا جس کا ہے تو جہاں میں وہ میرے آقا کی روشنی ہے اجالا جس کا ہے تو جہاں میں وہ میرے آقا کی روشنی ہے کہ وہ میرے آقا کی روشنی ہے انہیں کے قدموں کی برکتوں سے یہ زندگی آج زندگی ہے انہیں کے قدموں کی برکتوں سے یہ زندگی آج زندگی ہے اجالا جس کا ہے دو جہاں میں وہ میرے آقا کی روشنی ہے انہیں کے قدموں کی برکتوں سے یہ زندگی آج زندگی ہے انہیں کا شرچہ ہے آسماں پر زمین پہ بھی ذکر ہے انہیں کا شرچہ ہے آسماں پر زمین پہ بھی ذکر ہے انہیں کا ہر ایک بول میں ہر ایک گلی میں مہک انہیں کی بسی ہوئی ہے ماشاءاللہ ہر ایک بول میں ہر ایک گلی میں مہک انہیں کی بسی ہوئی ہے مہک انہیں کی بسی ہوئی ہے کہاں ہے دنیا میں شہر ایسا مدینہ جیسا مدینہ جیسا کہاں ہے دنیا میں شہر ایسا مدینہ جیسا مدینہ جیسا وہ فخر جنت زمین کا ٹکڑا وہ فخر جنت زمین کا ٹکڑا جہاں پہ قبر نبی بنی ہے جہاں پہ قبر نبی بنی ہے اجالا جس کا ہے دو جہاں میں وہ میرے آقا کی روشنی ہے انہیں کے قدموں کی برکتوں سے یہ زندگی آج زندگی ہے حساب کا دن کٹھن تو ہوگا مگر ہمیں
ٹکڑا جہاں پہ قبر نبی بنی ہے، اجالا جس کا ہے دو جہاں میں وہ میرے آقا کی روشنی ہے، انہی کے قدموں کی برکتوں سے یہ زندگی آج زندگی ہے۔